soo dhawaada saaxiibayaal ku soo dhawaada barnaamijkeena gorfeynta ee wakaaladda wararka ee Kilwa Media. Maanta jaaris waan u weynay inaannu soo hagaajino muuqaal, waqti siino wararkii u dambeeyey ee magaalada Baran. Saad la socotaan baa intiina badan saaka magaalada Baran waxaa ka dhacay iskahorimaad yar oo dhex maray ciidamada maamulka Puntland oo xalay magaaladaas lagu soo daabulay iyo ciidamadii galbinayay wafdiga reer Maakhir oo hogaaminayay gudoomiyaha guddiga Cabdiraxmaan Dhoore. Shalay baa lala hadlay, waxaa la yidhi niman yahow annagu foodo ma wadno, dagaal ma wadno, cidna duulaan kuma nihin, Baran baa soo gelaynaa. Baran hadda soo geli maysaan bay dhaheen saraakiisha Puntland-tu, iyaga oo marmarsiya ka dhiganaya in si ciidani iyo gudoomiyaha salaansida ay nasoo waceen ay yidhaahdeen mushaharkaa la idinka jarayaa haddii cid masiirkiina ka talinaysa ama reer Maakhir ka socota ay soo gasho gudaha magaalada caasimadda ah ee Baran. Taas waa socon weyday waxaa dhacday markaa saaka in Ilaahay kuma sama diidee aan magaalada soo abaarno. Waa daawanayseen muuqaal yaraan soo dhigay ciidamadii Siciid Dani iyo gudoomiyaha salaansida ay soo direen waxa ay dhufays ka dhigteen jaamacaddii ummadda Soomaaliyeed fareceeda Baran raal hal ku ay wacayeen. Marka waa u jeedeen meel ay ku jiraan 6 kun oo arday oo aan weliba Baran u dhalan, deegaanada Baran ku xeeran iyo guud ahaan Puntland bay ka yimaadeen dhalinyaradaasi, waxayna ay waxbarasho bilaasha u soo doonteen magaalada Baran. Balse saaka nasiib darro, maamulkii Puntland ayaa isugu daray weerar, xabad iyo kala eri. Saaka dhan hadda gabdhaha lala yahay, jaamacadday ka carareen, inta xabada ka carareeya meel aadee lagaa maayo. Waa amni darrada ugu weyn oo magaalada saaka ka dhacday. Xaggee lagu arkay ciidan meel wax lagu baranayo oo jaamacad umadeeda dhufays ka dhiganaya? Haddaad noocaa tihiin oo aad gudaha jaamacadda u cararaysaan oo ardayda dhufays ka dhiganaysaan, maxaa idin kalifay meesha caduma imanayn? Cabdiraxmaan Dhoore oo aad garanaysaan oo nin reer Saalaxa oo wadaha masiirkiina iyo aayihiina iyo mustaqbalkiina inaad xorriyad heshaan warsigeliyow baa idin yimi, see wax idin ka yihi? Xataaba tabartiin oo intaa tahay war labada orod mid kala daaya. Waa saaka, waa taariikh hor leba 13 gaari islaan sida iyo dani Baran geliyeen ilaa xalay, waxaana loo geliyey inay ka hortagaan dadka aayahooda iyo masiirkooda ka tashanaya. Ma garad haba geliyeene se hadday wax celin karaan rag bay ahaan lahaayeen. Abuu Kacaan soo dhow, arrintan maanta meesha waa kulusha qaadi waxaa laga hadli maayo. Soo dhowaada barnaamijkan saaxiibayaal sheer garaya waxay sameeyeen, way isku soo qaadeen oo halka xabad baa ka dhacday, waxaana dhaawaca 2 askari oo horgaladii Puntland ah. Markaan Puntland kuleeyahay Puntland aanaa leh, balse qof masiirkiisa aayihiisa ka tasharaya in la yidhaahdo magaalada ma imanaysid, waxaa laga dhexlo saaka tusaale idinku filan. Soo socotaana ka daran warmay fahmi, balse aan wada socono.
بطلاني سومالي لا مركا يتما دو بران يو ميلها ودو دو هدف تما ودو دو انداي كلا وطان واع عرار مجبتم وركالي رقبا نسكر دعيني ناية دلو كده دفاع موقع وشروعي وقوينا ومقالات بران لغير قليل لها وحن نبيه كونفركتي واقع معي يا واقع معي واقع بوجو انك اللي يلعب دول على القاس waxay yiraahdeen magaaladaas UN ku waa magaalo ugu muraysan yahay Abdul Ali Gaas ilaahay khayras iyo wuu jiido xil may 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 baran ana ka taliya waan laga dhisay xarunta baarlamaanka salaasi la duu aqbalay yahay baran nimankii ka joojiyay jaamacadda umada Soomaaliyeed in la dhiso in laga dhiso ruuca xarunta labaad ee baarlamaanka Puntland dadka baran degan oo doore iyo ma akhri xiniyaha u leh waxaan leenahay masiirkiina oo dhul lagu muraysan yahay bay ku istaagtay xaruntaas hal xafiisa Puntland inay ma dhisin soddonkii sano ee jirtay dad baan nooshu ku aragtay magaalada jooga oo dowladdu u shaqeeya sultaanka idinkaa dhisto quba joog baa dhisto mushaar kale bixisa bangiga dhiigga idinkaa soo gatay جيل كوين إذا كان استيذان برامالو واحد صدوا إذا كان مهد علايا هدو سعيد دير البلال لايا هاي أما أرهير مع آخر أما ورسان قيل دانو هايو تواصلوا هاد الحكوسيقة فاليا طبعا تواصل هاد الله عصوطة وضادنا ماشي عبدوال على قاس كي قتهي بيجوكتا العقدة كنا على أكونكا لغا ورية أرضيرا كنا البوتلان يقول هامبا تيجي أنا لما آخر وحيكون على أكون إلى هذا بي هج إيه قد يجي ولا جوري شيء ما أنت أي صدح بقولكم أفر بقولكم قاعدوا ولا بحاء أما مشاهير إسكا بحية أما بيالك كده كون المدرسة إسكا سيو أما مشاريع حكوف الشدة قريه سأ مشروع كسترة وحقة طويل أما جبر أما أضي سعيد الإهلا هذا واركي سيد دكت قيلنا أيوه بره بشرة كقيلنا أيوه لو حنا كم كان مشاريع ده نسوي تري بفلوني وري بذيك أنا ذي ويدي برهن إن أيه هذا كتر شطاء ورسم قال أطلع يو وما مخيرة ولا يهي إيوه إن ويل كرنه يجرى ويا بوسا سكون بشارة يهي كير هذا علي إن هذا كان يقرأ خاطرك وأنا سيد الروين في مقالة كان عينا تطبع لو له حساب تمد إن شاء الله خاتمو والله والله يا رب يا هيبة أنا توكي كده جاي
بلسي رك شري مركي على الأسعار ولا نقول شوي وحبت الدعي سي كم غرا جرا وي هرجيسة بامانتا ما أخذ سكدة وسنجلي عاية ورتو على نايت تولي الكيسة نقلين إلى هما تولكي نقلي دقي إلى نجلس وقربنا وعلى وين كك عمره وحان كفارة إننا ماخ وواجب نصارى والربان الإلهي نصارى وإلهي بولالكين نقدقي بل سيدك وحق قرام ويدين ورورسكا يقولك يسيب الجوغة ورساقا يسجدنا إياه ورساقا يسمامور إياه إساقا يسايسته بل أدين وحبا تاريك كارين وآدن تاقيري كارين حشوضة ودتكوا طالع تكتدي تكتينها إلا وين وحي دتكوا أهانا يسا مرنا قلبدي نكمرنا وإلا دوغنا يالا دعرون رقا شليها القيسي يقرأ وين يقال كعيو جيفي مركي على الأسعارات شوبني وأنو نبتا إيا شبكا كود عيا سومالي لاني موسبيه أنو تسي إني أو كوكو ليني إني وأنو الله واكن موسو موسو لما تضع الأسعار تقيس تبريه دواكن أو أن ميت كوي ناوع على يوم حبيس ولا سو وري سنة إني مركا وري أنا سو ما هرب مانتو ما أنت نوع عن هاي قبيلة شرنا قبيلة بنا ما أنت قبيلة بنا أنا إني شيء مرنا أنا غير كي ربيتين كسك كبر إن خلاص كبر تاني ماي وسنجل إله ما يقدر يجي نقول ماشي وقول لهم كأب كأب بردي حديبة أنا روح تشرعي اللي هرس تايك تاني سنجيب هل يمكنك ان تكون هناك اتقوى ها هنا اريا دي بسوغ الله ابتا او تشوتشيا افهمو دكا او دكودريسا او بالربا ويسوبا هندورا هرتيو اللي كان واحد يتري ميس وحي طلع هاي وحي لان يرى هاي وحي صاحبها ها ودي بسوغ الله وكفي رساله وحي راه اتركي ليدي تركي وحيالها الذي هي كفيصة نيكا من جيرتين او قرأ وجوغا او استغا او مالس كجيفة نين اي عليركيس او يروات الشرعي صدو صنام اللو قوينيسي او قوري او حان نيكا عدو غاهي نيكا كان او قوري ابوي انو سيكستان سوقا وانو غف سيكستان سوقا وانو مامو كقيم كاملا سيكست وحيالها قار واكاد سرق كحدا او واكاد شوالا سوتو عن وين بري الله شيني مرنا طلق سبا هني مركا إنما هذا ريالو هذا المال إن كجيل ماي وسجل وعيهن إلى هنا وعجيه يروى يقين سيه وفهمت مركا تلو أنا بدل الجوب أنا إس سي جوب وإنا بدك أشرب بناتان أقرب بناتان وجرتان وجوكتان أنا جعل لكن ما ريال إذا ما عين إذا ما حضارين واتشان يا ضد كي يدجان كي يجان أطلين يا والجور ما يعمل نقط ليك يا ودي جور ما يعمل نقطي وراك الحشام اللي ما يو بدك على نيك ما أنت سوي خير يا يعني أقويان يا خبيرك يا جيسي أو شاء الله سعرات كعربي هردي ماشي إذا جروا يو بوصاس هردي مو مركا هالله هذو اللي رجع يهاي سجى لو جرمني سجى حبده اللي سكح جني سجى تل ما ظل لو موشني سجى عضو اللي قد عني ما أنت هنا عضو كل نقطة نك شال كدفاعي إنه حوالي كده حي دول اسمه هاي سنتا دول اللي اسمه هاي سنتا واحد كده حي ما جرتوا نور بو مقدر نما الله صعبا قليها ما جرتنا عليه دوائر نغانا نو نمان واحد قدالي واحد قشام بي غان نبع نهاي لكن هدي أصاب قوة دان عرقاو وحي كم مغرين بطل أنا ودن وحي كم مغرين هرتي ودن وين تشوي حنيا يا كنتو وين تشوي هدي الرواة تشوي ما يلو قوة رأينا كين حا لكن هذا هو تاي صاب على إتراني كين قلق عيادني رقلق عيادك وافحهم خريضك ياشا أو وضنك
وقالت سيل هو الدقية عقلي من هالشقي أبوي دخل على جحش شو ذا دقيك على جحش شو طلق على احترامه ما قال هذا برن ما هم قال له سوى برن كرا ما هم قال له ويل ورسنجلي لو هو رستاي كرا ما أهم ما قال لك كيف تاني كرا دهار حجة هرتال دهار حجة هرتال وحالي براها بشيء ما نقول لك ده اللي يرى له قدومي هذا قلنا ده حرمة بتاعنا ها كل أنت كم وصل كفير وصل قدومي عبد الش يعني كل يلا هذا قدومي سلسلة سوق لنا يا هوس ورتي بعشر ينن يعني إنك بتقول إن هوس قد أدقني ما خدنا ماذا إنه والله دقلا إنه كربها قدومي هاي حافظ سنو حلاي هاي وروارك تاره تتكلم عن عكرا يعني علنا الرواية كل هدي قدومي باخ لما انا بطلع نغل لغا نقضى وخير ما فعل لي صد سنه في الدين صد سنه في الدين قاركينا يلو عري كبحان بكبحان ماشي حر وين وين كبحان وضل وسياره ده قاركينا يلو ام صبا برنامج لغا كفشي قارنا واخوا ام صم وحتى تلمي مدري شكي قليل وقتومي بارلما وحي هاي وقته هدي اين وحوال لانا هاي سيستمان وصحة وحلو وليش هدي كرالا نكي اندو لهاين او دن لهاين او لاندير لاندير دلا اسكوفي لانا هاين هل لقو العلي بالله بلا هاجر يركا يكو منتقك عند الناس يالا دعاينا او علاشة مجرتين كو جيران وحا لايا وريدك كم إذا وحنا حر هذين إنه أو أيها الذي مصيرك ولا كتلنا إنه أو دولة دي ما لبرا إنه أو إن الله يصل حاكر إن وسع علينا إنه قال بدنا نوس يدايا قل الله ذي المصع إنه ده كان كي نكتلنا إنه أن نجاه من هنا نضد إن كان يبنو إن حرينا ما الرجال ليست نجاح الشارع ربا يدفع نقطين ولا هو يلبس كينا يستوي معنا نجاح الشارع هذا وح قوي نساء هذا وح قوي نساء وح وح كقوي له هيدين بدها بنتلان نيتاج بوح قيس ت نندب بقول نقول آوى وسير كي مال يد هي كير كي هم إن المعاوي روان ميا إن ثاني كي مش مرسم تين دش شو أيه نكتة شلا وسام قيسي أدورة ليدي كيري وبدنا كنت ما أدين دونت سير كي مال يد مه يوم بعد دكان كان يكتي هدي الروح اللي لودي من مقار ساعة رين مدوغا الله يقرروا إذا كنت من هذين صاب كلام أمو بدي من دين لحد الحين اللي بانو نما كلي له هذا نما كلي له الكسر مروى هي إذا كنت ضبط الشوايب بعد ما جوك تعرف مش بوسنت قلها على السلامان يا جنو حليه وردت كتير جرين من هاي من ما حقا قاب ستان قدال قلنا وطن ما أنا ما إذا نلا تري أنا يكون نري ما نوسي يكون ما لا يكون نري ما نقول بنا كه يستوى يكون نري سوى حقيقي ما حق ما راح شو هذا ما قرأت أنا جا لا دير لا دير لا لا ما كان كله هنا وحنا يستوى هو يضرب عن خوف عنه سكس لا لوك لا رفيد ولا بري وح أرك دونتان قدومي سلاس دو كات دهارك علينا يدور السبع أو آخر من هؤلاء كوارك دونتا السبع أو إله توبة عليه وارك دونتا ما كان هذا يلا دك دك وحساك برك دعما نتصالة يكون فلان يوم ورك يكون دالين وحاسك تهم بق وقدوم يه لهلوة يا عبد الرحمن برع وقردو شجرة عيدك قبرية ما قال الله برم كان هلا يوم حساك دعي يسدى ودعم ما قرأت مركا انت شل عما هاي نيو انك لا داي ودا انك قلب انك بارك السنة قبل درس I'm gonna make you mine.
مقالك شير قري انت غير باخره انت ما اخذ طاقه سن قلبك وش ديسي مقالك هذا شير قري هلا فقي شير طيب يا رب يقدر يا فرور كل دقيقه ما أخذ صور غرا كوينا ما أخذ طاقة سم وقال كان سوري أو شير كريا وحي كدع عيساك مقالة برن يويلشي لسوالو قوي لغا سوريي قولا بري يو سناك يو هيلان وحي خدعي وحي خدعي ساك واوه يو سي عرى يفتوه كتالا بردوك دابين خدعوري سو روا كيرينا لابدي من لابدي أسكري ساكا خدعو عمي بران يوغو عبد الرحمن دور ري حبد له ارتاقن حبد وحي كتالي باقي باقي قلت الضبيع صورانا اللي يقول مغيها انت صورانا اللي ايه كيانا ايوه صورانا كسور اخصادا بلدك عانت فضيلي يلو سي عرري وبرمحاي اللي كسوري حتى هو سي عرري سان مرنا سوا عرري سان سا كريسكو حق لسان ارضادي جامع عبا سا كريسكو حق لسان مقالة دي سا كو حريس حق لسان امنقي حق يلا وقعك تليب بوليس يا تليب قيب او يهو ويرا وردتك امنقى الله دري وقفك دوسان توبر قادن دولة دولة وفكا قونا دولة دي الصومالية سواب قارين ويل لم يضعوا شقين ايو انو عا أمنيجا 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 ماها إنا أدو ويرت هاي تليا قايبتا إيا تليا هدوليس كدك بدا بران وفشل تدك إيا ديگان كان هكور لحيان حقيلا قو أركي تليا بوليس أو نشيكا سارن قريب دولة قبصي ساك حاكا تنبيهد فتوضح حبطك قتالا فتوضح حبطك قتالا مرة هو مقال ساكن بلو ذاقية مقرب سوى سي عرية هل كان مرة هو قالت بك مقر كرتوي سوى آخر إذن لو ذاقي دوار مقرب حقيا لو أركي قدومية دقمو أو قلت ديقا أو قفي عضل أو دورتي أو يتو تدك أطاق عليه حل عليه هبل يهبل هديك حلك يقان كوائية وردفه وآمن وآمن أو سياسة فهن أو بوغاك تأخرسو قف قد عفي عضل غدو قفي عضل غدورتي إذن حلك ما قادي كرتو سيوحيين مرنيو ورنيو مرنيو ريسا احنا وحام ورم كرسية نكا مقعيسا وما أقان عولي إيه لهلو عشر يا كام عدم هلو وعلي ورقدتكي كو دورتي وحي كو دورتين إنا هو قامسي دو كوما دوران إنا عيدا كسو قامسي ودقمالي ساكلا شكتك وايو أمر دراكا نكتب وعيالك أرضي لها هاي وعشورة كيها ليسي وشام عدو مدى ديجاني إنا كبات كان يقطع دو أو كعرية صدح ويو صدح قاري وطا ورعينا عدي الرجال وأمنيك سامو مصبو يا سلس كان عيا قفك وير لا لس كان عيا قفك أمن ترى ولا لس كان عيا قفك دتك فوضك ولا لس كان عيا قفك عند ما يلا لس كان عيا لكن قف من بلا أو كارس هرم أو على زته ورحنا كديك ما هذا الله وحده يقال لكن قرر إلا قرا صورت أروح كهذا يسوع قرن أول وهذا ده أول علي شامع وبإيه ما أنت بقي عيش فيها خير سأل عن نكاح توبر سيا هاي ما أنا قرأ ما نكاح نكاح توبر سيا وعقل عليا إن أنت نحكي قادر كرنا وش يا قولها هدي أجان كل نكاح كل حساب تومي وين ساك مقالة كنا عي سك يتليها بوريس يتليها قيد قريب بس كلام ده جب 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 روح كني ويا وحس طلاب على إنك خاليا هدا صار بس شق إنسان حلك أنت ما إنسان ماخر جل بين كوا دورنا يا وحصل ميران بعوض إنك تشوفه نسر كل إذا شيء قرية هدي لي رهل قروة يعني واحد سواه اسمه محمود اسمه محمود أورد يا دقال في بنحكي قلايا هدي لي إذا ربع قفل علينا يا وسجلية وسورد يا وردك من شهر بأوش قيسان
سراكيش شو سنقل فريت على ايجار سي نيكس توحى ويحي بوكي كورنس والله قريا ميل بلو قريا نبى ما عنده يتر هرج شوي بقى واحد يقول محاكر بتاع ما خد تاسو بع بع سنة سنة قريا والله صوب حساني وعو وين لما ترجع وعو قلنا وحير المشاهير كم قرات كوي تون بلوض ايسر نعي كوي تون كبلوض كور محاو هلوين المشاهير كي ما كان لك هذا محاو هلوين حي كا كم قري محال اسكاك كاتريا اجا سنا وسعر ده ماليه دول حقوق بحيا مشاركة مركو هروح صوصي يعني ماليه بتحسن ريح حسين مكسر بالعوا ورت عسام حمو صوصيو عسام حمو صوصيو علي سلام صوصيو عمر حمو صوصيو كينا قيلة وينو سياحة وعلي ميرا وعا وحنا قصية كوي توان كبيرود بالحساب تر عقل قد دبع اليو كوي توان بيرود مشاركة كامة قناة او مركي لو يرم اخر علم نقوص ودر ايو ما شرف بقى مزوى قول نبو ادام قوي دي تلي قد كالا قلح الشو شاتيلا يا سراكيش تري واحد كل ستو هلا سكبيو وحنا دفك وقول دقن حن قلنا السمال لا تكس والله بطي وسنقل سراكيش وع وقول دقن حن ووع عادسن ونقل قبطو عن الهين وحمام مقلين وحيسا قار وقبا دل يكو حيسا وحا ويا قلنا السمال لا تكس والله بطي قلنا دعنا وعين خبك لقدقا وإن مجالا لقا قدوميا وإن أحوال لقا قدن ويش غير الله يقبتا مقعيد الله أنه مكرا نقانا دبها يسوقون نقضيه وقال قال الشيخ قرا يا هلف ويا يو عن فاشا غيث عن فاشا غيث خل بدي كمية قوليها كوتي اخو على عليا بقفر سجل يا علك ما اخر اسم بعد جرا هل كاس كم وجيه ساكا انت نسوق انه شركه جرائيه من حوالينها من قبل جرا دور soo gaaray war degdeg ah kaas oo ku saabsan in ay hadda degan tahay xaaladda magaalada Baran oo ay saaka fodeeyeen qoladii gacanta ku haysay ee maamulka dadka deegaankana waxa leeyahay shacabweynaha ka kac meesha oo golaha deegaanka oo codkiina ku doorateen la hadla u sheega in qabaa waxa ay sameynayaan u sheega in dadka iyo dalka iyo deegaankuba ay yihiin maakhir u sheega إن عيال كير يركاو جامعة ده يدين آلي يهبره هيلب كقلب ساكنتا لبعت لي ساكن قارته ومسؤول كي يقدم يها دجمل حق الله واركي حق الله واركي قف جي أمني كشغين سوكستة بشيكة دولة هايستا وحنية وصل على ما شغل السياسة تصام ما يستجيا برامج كذا برامج برامج كده حقا وخالدو فرت كوفي قيسا عد كستا oo kasoo horkeeda maamulka ma akhir ama masaf soo qabtay ama hadda qabaneysa meesha la iska qaado muqaalka hala sheer gareeyo aragtidiina ma akhirna hoosana la kula wadaago war ceeb maaha ma akhirna diido adigoo warsan gelaya war ceeb maaha in aragtidaada aad u madax banaanaato war ceeb maaha inaad qayb ka noqoto war ceeb maaha inaad tiraahdo dadkayga iyo deegaankayga waxa ay rabaan ceeb maaha مرة نغريسو نكستو دي بسوق نقو عيالك هالك نحكوسو قرقرة هي أنا وريا غير نوميه ويل قار نوميه شال مركا الأسعانو تشوي وريا ما هين بيا أنا حبت يسود دي شال مركا نقروه كان علينا ابتيالا يمتي افتاكاس وريا ما هين بيا مركي أن قف يعودك شغيني أو براني هذا افتبو يجب أن جوي قف ما هين بيا ورعقلي إنه هالشقيو anigu taan reer ka soo saabiyo rabitaanka iyo aayaha iyo masiirka iyo dareenka dadweynaha iga ma xaqri karo ma xaqri karo
هل كان يدين كوكين يا وحا ايروان ريال ما اخر هادات نبسري سنداداي كوتال هادات تاغيرتا هنا كسعو مقالك الشير قري البدت شبي ولا يكون مشغول سمريهن I'm